چھوٹے اونٹ کو ٹرینڈ کرتے ہیں۔ اٹھ کوں ناچ سکھیندے پئن دوست۔ ݙوری پا گھدی نے۔ اٹھاں دی ٹریننگ تھیندی پئی ہے بھائی۔ چھوٹا جیہا اٹھ دا ٻچہ ہے اور ایکوں ڈانس سکھیندے پئن۔ انشاءاللہ تہاکوں ضرور محظوظ کریسوں۔ اے وی چنڳا ٹردا آ، نکا جیہا تھی ڳیا ہے۔ پیدا ہے۔ ایندی ہݨ عمر کتنی ہے؟ مزہ کر ݙتس۔ السلام علیکم ملک فرید، خیر ہے؟ اے اورلا تہاݙا کیندے نکا؟ اورلا؟ پرلا فرید دا۔ اے کتنا عرصے دے نے؟ اے کتنے سال آلے؟ 2 سال۔